جنهن جي صدقي ٺهي ڪائنات آ. جنهن تي پڙهندو خدا صلوات آ. آيو مٺڙو محمد پاڪ آ. اللهم صل علي سيدنا محمد نبي الامي و آله و اصحابه و بارڪ وسلم نگاه ولي ۾ وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي سالياني محفل هديه ڪثرت درود پاڪ بنسبت عرس مبارڪ حضرت محب سائين محمد علي قلندري رحمة الله عليه تاريخ 14 جولاء 2026 بمطابق 28 محرم الحرام 1448 هجري بروز اڱارو بعد نماز مغرب. هن برڪتن ڀريي پروگرام ۾ انجمن غلامان قلندر ويلفيئر پاڪستان جا سرواڻ سيد غلام حيدر شاهه قلندر پنهنجو روحاني خطاب ڪرڻ فرمائيندا، جنهن کان بعد 2 کرب 50 ارب درود پاڪن جي اجتماعي دعا گهري ويندي. اچڻ جو هنڌ، درگاهه حضرت ڏاڏا سائين عبدالرحمان شاهه رحمة الله عليه، سلطان آباد اسٽاپ، ٽنڊو الهيار. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين، يه دنيا چيز هي ڪيا، لوح قلم تيري هين. مٺڙو محمد پاڪ آ، جنهن جي صدقي ٺهي.